دا به یې حمزه شعر دی. مطلب گاڑی تے سائیڈ تے بوزا دا کچا دا کنا اڑو پکی سٹڈی دا ویڈیو ہے ما تر علی کے کنا دا زو دا یوٹیوب بانی نہیں دا زو گور ہم نن بیسٹ کوم دا نازو اگر پرون ما پتی سار پہ اگر صفا نہ وا اما ز کبرے نہ پدا ما یار بیا با من نہ کیا اما صفا نہ وا تصویر دے پکے صفا نہ رات دا زاول چیک کم بخپلا گلا رما ڈیلیٹ کرے وہ پہ یوٹیوب بانی شانتی خراب برابری کلاس گاڑی پر اشارہ لگی دے بس خیال بکے شیشہ کی بند ہو رہے ریس بنے دیا تو ٹھیک تھا لیکن خراب سے تمہوں گا سلو تھی رہے گئے فارا والا دا سرا والا دا شیشی و بند کو دلتا بے سی بلگ دا سرا دلتا ڈریمنگ کا وزا ایسی بند اندازی سر تیز روانی گاڑے گا نا معمولی اشارہ گواڑی خان دیر کٹنگ نہ گواڑی گا نا معمولی صحیح نا ٹھیک ہے. Look at that guy, dear, dear, for our family.